جئي جهوليلال، سنڌو ايڪتا منچ ممبئي ٽيم جي طرف سان سنڌي سپوت شهيد هيمون ڪلاڻيء جي کي شهادت دوس 21 جنوري 2021 جو چيمبور جي شهيد هيمون ڪلاڻي منڊل هال ۾ ملهايو ويو. هن موقعي تي شهيد هيمون ڪلاڻي جن کي شرڌا جا گل چڙهائي ڪري بلڊ ڊونيشن ڪيمپ جي شروعات ڪئي وئي. سنڌو ايڪتا منچ جي نيشنل پريسيڊنٽ شري وجئه ڪوٽوانيء جي موجودگيء ۾ سنڌو ايڪتا منچ جا national vice president Vinod Balraj Panjwani, Sindhu Ekta Manch جا شري مڪيش بجاج ۽ سنڌو ايڪتا منچ جا شري سنجي ڪرپلاني سان گڏوگڏ 150 ماڻهن بلڊ ڊونيشن ڪيمپ ۾ حصو وٺي ڪري بلڊ ڊونيٽ ڪيو. پروگرام جي شوڀا وڌائڻ لاء مسز ڪملا ڪلاني، شري نريش ڪلاني، شري سريش ڪلاني، شهيد هيمون ڪلاڻي جي پريوار جا ميمبرز به شامل ٿيا. جنھن شھيد ھيمون ڪلاڻيء جي بليدان تي روشني وڌي ۽ سڀنن دل سان شھيد ھيمون ڪلاڻي کي ياد ڪيو ته سنڌو ايڪتا منچ جا ڪافي پداڌڪاري national president Vijay Kotwani, national vice president Vinod Balraj Panjwani, Divya Bajaj, national president women wing Geeta Talwani, international president Mahendra Chawla, Ulhasnagar president Jagdish Panjwani, Mukesh Bajaj, Prakash Gwalani, Chembur Mumbai team جا سنجي ڪرپلاني ۽ ڪافي سنڌو ايڪتا منچ جا ميمبرز اتي موجود رهيا. جئي جهوليلال. آڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي.